مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا مشڪرا، موٽي آيا مشڪرا، موٽي آيا مشڪرا. گاڏي ته هونئن اسٽارٽ ڪونه ٿيندي ته اسان سوچيو ته اسان اسٽارٽ ٿيون. ڇو گاڏي اسٽارٽ نه ٿيندي سائلنسر مهانڊا؟ سنگائي صاحبه، ڇو ته اسان ڄرڪي صاحب جي حڪم تي گاڏي جي پرزن جون ايڊريسون مٽائي ڇڏيون. ڪڏهن هن جي لائٽ ٿو ڪٽين، ڪڏهن هن جي لائٽ ٿو هڻين. خبر اٿي مان واڳون آهيان واڳون، هڪ ڳيت سان هون ڪري ڳيهي ڇڏيندوسانء. چاچا واڳون لڌڙي جا پٽ، منهنجي هڪڙي ڳالهه ٻڌ ته اسان جي هن ڳوٺ ۾ هن ۽ هن جي نالي سان ڪوبه همراهه نٿو رهي. منهن ڪاٿي اٿس مون کي ٻڌاء. ها ها هٿ ڏي. هي يڪو ٻوٿ اٿس. وڃ ايڏو نڪ، ٻار چوپڻي سمجهي ڇڪيندا اٿس ڇا؟ اندر مايون پاڙي جون ويٺيون هن، سهرن جو پروگرام ڏيڻ آيون هن. پوء پاڙي واريون مون کان ڪهڙيون ڳجهون هن؟ ڪي ته خوش نصيب به آهن، جيڪي اڃا تائين تنهنجي منهن ڪو نه پيون هن. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مان اتي ئي هيس، ظاهر آ ڳوٺ ۾ هيس ته گهر ته واپس ايندس نه. ها ها چڱو ٿيو آئينء. اهو تون موٽي آئي. هاڻي مان ٻاڪاري لڪان، مريض مان آهيس، ڪاڏي وڃان، لڪان ڪٿي؟ ها ها چڱو ٿيو آئينء آئينء. ڇا ٿيو امان ايڏي زور سان ٿي چوين حور موٽي آئي آهي، ظاهر آ موٽي ته ايندس نه. ها ها. هي باهه لڳئي تون هتي آن ڇا؟ نڪرو پوء. ڪنهن سان ٿي ڳالهائين امان؟ توکي آهيان توکي. پئي ٿي پوئي. ڇا ٿيو اٿئي؟ بابا ڇا ٿو سمجهي ته بابا موٽر سائيڪل خراب ڪرائي ڇڏي ته مان ماٺ ڪري ويهي رهندس. مان هاڻي ڪار وٺندس ۽ پنهنجي اما جي اڪائونٽ مان ڪار وٺندس. بابا ته ڪنجوس آ، پنهنجي مٿي جا وار به پٽڻ ڪونه ڏيندو. اهو ته اما کي الله سائين جنت نصيب ڪري، جيڪا منهنجي اڪائونٽ ۾ منهنجي نالي تي پئسا رکرائي وئي. ماشاءالله ماشاءالله مون ته پنهنجي هن سهڻي ماسات اموء کي غور سان ڏٺو ئي ناهي. ماسات ههڙا ماستر پيس صدين ۾ پيدا ٿيندا آهن. ها ها ڇا ته منهنجي ماسات اموء جو ٻوٿ آ. ڄڻ جوس جي دٻي مان ڪنهن ٺڪاء ڪڍي اڇلائي ڇڏيو آ. ڇا ته منهنجي هن ماسات اموء جو نڪ آ. ڄڻ پٺاڻ کي بغل ۾ ڦرڙي نڪتي آ. ماسات سينگاري، مون کي ائين ٿو لڳي ته منهنجي تعريف به منهنجي بيعزتي نٿي ڪرين. اڃا ته ٻڌ نه، ڇا ته منهنجي ماسات جو بت ۽ باڊي آ. ڄڻ ڪنڀر کان مٽ کري پيو آ. ڏي خبر ماسات، واندو ڦرندو پيو وتين. بابا کي چئي تنهنجي ٻنين ۾ ڊيوٽي هڻايان. ٻه ڪاٺيون ٻوٿ تي رکي پلال ٻڌي ٻنيء ۾ بيهاري ڇڏجي. گهٽ ۾ گهٽ جھار هڪلڻ جي ڪم ته ايندين نه. پوز ٿو هڻي مون کي ڏسي. ها پنهنجو ٻوٿ ڏٺو اٿئي ديڳڙي جهڙا. کل شمو کل، ڀاء جي بيعزتي تي کل. اڙي ڙي مون ماسات سيکاريء ڳالهايو گهٽ پر تنهنجي بيعزتي وڏي ڪيائين. ادا شمو، نانو نورو هونء ئي چوندو آ، عزت اچڻي وڃڻي شيء آ، رڳو بيعزتي برقرار هجي. صحيح چوندو آ، صحيح چوندو آ. هو هو محبوبا منهنجي زندگي منهنجي بندگي جيڪا ڪڻڪ رنگي منهنجي دل کي وڻي وچالا جب مستاني. ڪيڏو تون بڇڙو آهين، ڪيڏو تون ڪنو آهين، توکي ڪٽيان مان، توکي چٽيان مان، رستو منهنجو ڇو روڪيئي. او هيڏانهن چوسي انب جا پٽ. گليلي، ڇا ٿيو جو تنهنجو ۽ منهنجو رشتو ٿيندي ٿيندي رهجي ويو، پر اڄ به هن دل ۾ تنهنجي تنوار آ. هروڀرو تون منهنجي پٺيان ٿيو آهين خوار. توکي ٿيو مدي جو بخار. ڏس گلان ڏس، ماڻهو شاعر تڏهن ٿيندو آ، جڏهن هن کي ڪنهن جو عشق لڳندو آ ۽ تنهنجي دل تائين به ڪنهن جي ڪا چڻگ پهتي آ. هن دل تي چڻگ نه، باهه پهتي آ باهه، اها تنهنجي لاء نه، ڪنهن ٻئي جي لاء. گلان! تنهنجي ۽ منهنجي وچ ۾ جيڪو ايندو نه، پيسجي ايندو، اٽو ٿيندو اٽو. مون کي جنڊ سمجهه جنڊ. هل هل سردي مهانڊرا، اها ڳالهه دل ۽ دماغ مان ڪڍي ڇڏ ته هيء گلان تنهنجون راهون ٿي نهاري. ها، انتظار برابر آهي تنهنجي مرڻ جو، تو جهڙا شيطان مرن نه ته اسان مٺو ڀت رڌي کائون. مان ائين ڪونه مرندس گلان، پر ان کي ماريندس جيڪو تنهنجي اک ۾ آ. مان ان جا ٻئي دوڏا ڪڍي گهچي ٺاهي بلوري کيڏندس بلوري. تون گهچي ٺاهي بلورو کيڏيندين؟ بيهه ته مان تنهنجي منهن تي ٿي گهچي ٺاهيان. ۽ جي منهنجي رستي ۾ آئين نه ته هن گليليء سان سوراخ ٺاهي ڇڏينديسين. هه. ترس گلان گليلي، هاڻي ان کي ڳولڻو پوندو جنهن سان تون پيار ٿي ڪرين، جيڪو منهنجي گل کي کائڻ ٿو چاهي. صوبيدار بلبل سانڊي جي ڇٽ، مجرم ڦٽ ئي ڦٽ، کٽ ئي کٽ. صاحب! چوڪي ڇڏي هتي ڇو بيٺا آهيون؟ بابا چونڪيء تان ماڻهو ئي ڪونه ٿا گذرن. هتان بيهنداسين ته ماڻهو چونڪيء کان گذرندا نه. صاحب! سامهون ماڻهو پيو اچي. سپاهي سکيا، ماڻهو کي روڪ. روڪي، روڪي، روڪي. جي صاحب حڪم ڪيو. ڏي خبر، هي ڪاڏي ٿو وڃين؟ صاحب، مولوي صاحب کي ماني ڏيڻ ٿو وڃان. مولوي صاحب ڏي ڇو؟ ڏاڏي مرهيات کي ختمو ڏيارڻو آ، ڇو جو رات بابي کي خواب ۾ آيو، چئي پيو ته بک مري ويو آهان، سٺا طعام کارايو. مئا خواب ۾ ٿا اچنو ته سندرو وڌي نڪري ٿياسون، هي جيرا توهان کي نظر ڪونه ٿا اچن. جي، مان سمجهيس ڪونه. ائين ڪر، اها ماني هتي رک، اسان تنهنجي ڏاڏي کي ختمو ڏينداسين. نه نه، بابي چيو آ مسجد ۾ ڏئي آ. مطلب ته عزت سان نه مڃيندي. اڙي وٺوس، عزت سان ڪونه ڏيندو. اڙي رڳو وقت درجي اڙي هٿ ڪڍ. ماني اسان ماڻهو نه آهيون ها. اڙي زور چڱترا جو ڪت ڪتاڙيون نه ڪڍو. هٿ اهڙا اٿو ڄڻ منهنجي بت تي ڏيڏر به ٿا ٽان ٽان ڪن. جرڪا صاحب ٿڪجي پيا آهيون. جلدي ۾ ٿڪجي پيا آهو؟ ها ڀا، ڇو جو تنهنجو بت وڏو آ، اسان ذرڙا آهيون. ائين ٿو لڳي ڄڻ گرائونڊ تي جيت پيا ٿا گهمن. اڙي بس هاڻي بيمانو بس. هاڻي هيئن ڪيو، هڪڙو مون کي پٺيء ۾ زور ڏي، ٻيو مون کي ڳاٽي ۾ مڪون هڻي. مون کي ڳاٽي ۾ ڏاڍو سور آ، جيئن منهنجو ٿڪ لهي پئي. ڇو جو ڄرڪو ڄائو هو، ڀڄي ڪونه آيو هو. اڙي ٿڌڙا نه ڪڍو، تيز مڪون هڻ. اڙي نه ڇا ٿيو؟ وٺ وٺ وٺ. ادا عزيز مري ته ڪونه پيو؟ نه نه جيرو آ جيرو آ. پاڻي کڻي آ ته پيارونس. پاڻي نه پيٽرول ٿا پياريونس، پاڻي اسٽارٽ ٿي ويندو. ڇو جنريٽر آيا؟ گهٽ وڌ ڳالهائين، معنيٰ پهرين گهٽ ڳالهائين پوء وڌ ڳالهائين، چيائين ڇا توکي؟ مون کي ڏسي اگرا اگرا گانا پيو ڳائي. الله ري اگرا گانا پيو ڳائي، ڪهڙا پيو ڳائي ٻڌاء مون کي، ته سٺڙا هوندا، اڳتي ڇا چيائين اهو ٻڌاء. چئي پيو ته تنهنجي منهنجي شادي ٿيندي ٿيندي رهجي وئي، ڇا ٿي پيو؟ ڄرڪي صاحب اڌ ڪلاڪ پهرين پيٽرول پيتو، چئي پيو ته سستي ٿي آ. اڙ! پيٽرول جي ڏچي کي ته گاڏي ڪونه ٿو وٺي، اهو وري پاڻ ڪيئن ٿو پئي. ڪاڏي ٿو وڃين؟ ڪاڏي ڪاڏي؟ مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا. ڏي خبر، مون کي ڇو گهرايو اٿئي؟ حڪم ڪر. خير ناهي، رستي ۾ مون کي رمون نڀاڳو مليو هو. پوء رستو مٽائي ڇڏي ها، نڀاڳو ماڻهو سامهون اچي، ماڻهو رستو ئي مٽائي ڇڏي. منهنجو مطلب ته هن مون سان گهٽ وڌ ڳالهايو. گهٽ وڌ ڳالهائين؟ معنيٰ پهرين گهٽ ڳالهائين، پوء وڌ ڳالهائين. چيائين ڇا توکي؟ مون کي ڏسي اگرا اگرا گانا پيو ڳائي. الله ري اگرا گانا پيو ڳائي. ڪهڙا پيو ڳائي ٻڌاء مون کي. ته سٺڙا هوندا. اڳتي ڇا چئي اهو ٻڌاء. چئي پيو ته تنهنجي منهنجي شادي ٿيندي ٿيندي رهجي وئي ڇا ٿي پيو؟ چئي پيو ته هاڻي به دير ناهي جي تون راضي ٿين ته. مان راضي ٿيان؟ مان ڪهڙو تنهنجو پيء آهيان جو مان راضي ٿيان. موڳا تون نه رمون مون کي پيو چوي. اڇا اڇا پوء توکي ائين چئين ته پوء تو ڇا چيس اهو رڳو ٻڌاء مون کي. پوء مون به چيومانس منهنجو به جيئڻ مرڻ ڪنهن ٻئي ماڻهوء سان آهي. ٻئي ماڻهوء سان؟ شڪر جو بچي وياسين. ٻئي ڪنهن ماڻهوء سان نه او بيوقوف اهو تون ئي آهين. اوهو ڦيرائي گيرائي وري به وچ ۾ آندو ئي مون کي. هل پوء اڳتي ڇا ٿيو؟ هن چيو تنهنجي منهنجي وچ ۾ جيڪو به آيو مان ان کي ساڙي خاڪ ڪري ڇڏيندس. هن توکي ائين چيو ته جيڪو وچ ۾ ساڙي راک ڪري ڇڏيندو. ڪاوڙ هاڻي اچي به ٿي هان اندر ۾. اڳتي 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 ٻڌاء. چيائين ته جنهن کي به توسان گڏ ڏٺم نه ان جا دوڏا ڪڍي مان بلور کي ڏيندس. بلوري ٿو کيڏي هان. ماڻس ٻاگهل ٻوڙيء جي بادشاهي آ. بلوري ٿو کيڏي. بلوري تي بندش آ. پوليس ڇاپا هڻندي. ان جي سڀني خاندان کي وٺنداسين. اڳتي ڇا پيو ٿئي ٻڌاء اڳتي. پوء مون ٺڪا چماٽ ڪرائيمانس. پوء ٿي سگهي متان ڏاٺ ڀڄي پئي هجيس. هاڻي تون پاڻ پلاند ڪري آئي آهين، هاڻي مان ڇا ڪيان؟ هاڻي ڇڏيس هلون ٿا. ها؟ هن جهڙي ڊڄڻي کي پوليس ۾ ڀرتي ڪيو ڪنهن؟ ها؟ الائي ڪٿي مڪ لڳي هيس، هي ته سائين ڳچي پئجي ويو. اچي هي وٺ پيار از پيٽرول. خيال سان خيال سان پيارس پيارس. جرڪا صاحب، او جرڪا صاحب، تون هتي ويٺو ٿو ننڊون ڪرين، ماڻهن کي پوئتي جيئن وڻي سو تيئن پيو ڪري. لالوء جهڙو خسيس ماڻهو تنهنجي ڀاء واڳونء کي ڪرنٽ هڻي رستي تي بيهوش ڪري هليو ويو. مڳي ئي ڏيندس، پنهنجي مرضيء سان جنهن جي وڻي لائيٽ هڻي، جنهن جي وڻي ڪٽي. او جرڪا صاحب، مون کي جواب ڏيندين يا نه؟ مون کي پاڻ خبر ڪونهي ته هي ڇا ٿو ڪري. جرڪي صاحب اڌ ڪلاڪ پهرين پيٽرول پيتو چي پيو سستي ٿي آ. اڙ پيٽرول جي ڏچي کي ته گاڏي ڪونه ٿو وٺي ۽ هو وري پاڻ ڪيئن ٿو پئي. ڪاڏي ٿو وڃي ڪاڏي ڪاڏي وڃ وڃ. پڪڙيو پڪڙيوس پڪڙيوس پڪڙيوس. منشي معتبر هي سڀ ڇا آهي؟ سينگاري صاحبه، انهيء مسئلي جي حقيقت مون کي به ڪا خبر ناهي. باقي ها، هي ٽيئي جيڏي مهل هوش ۾ ايندا نه، پوء اصل مقصد جي خبر پوندي ته ڇا آهي. بابا! بابا! منهنجي وري سڄي هٿ ۾ خارش ٿئي ته پئسا ملندا آهن. اڄ به ادي شمل نياپو موڪليو آهي ته ادي مان پٽ جي شادي ٿي ڪيان ملي وڃون اچي. ۽ امان منهنجي هٿ ۾ وري جڏهن خارش ٿئي نه ته ڪنهن سان نه ڪنهن سان جهيڙو ٿيندو آهي. ائين ڇو؟ ڇوري الله خير ڪندو. وري اڄ به خارش ٿي ٿي ڇا هٿ ۾؟ آهي ته صفا چونڪ چنڊري. ها امان. واه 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 ٻئي ڄڻيون واه واه. هاء هاء اڄ امان ٻاگهل کان ٻي ڪا دعا گهرايان ها نه اها به قبول ٿي وڃي ها. ماسي امل خوش آهين نه؟ هائو هائو اسان خوش آهيون. تو ڪهڙي ماڻهي کان دعا گهرائي جو تون ٿو خوش ٿين ايڏو ٻهڪين ٿو. ماسي، امان چيو هو ته ٻنين ۾ ڳاڙهي ڪنوار ملندئي. ها ها، ڳاڙهي ڪنوار نه، ڪنهن وڻ تي، ڪنهن ٽاريء تي پنهنجا پرڙا کولي تنهنجو انتظار ڪندي هوندي. ٽاري ۽ وڻ؟ پرڙا کنڊي ري؟ ها ها، لال ڀنڀوري، جنهن کي اسان ڳاڙهي ڪنوار به چوندا آهيون. الا، هن ڀوڳ ڏاڍا ڀلا ٿي ڪرين. ڀوڳ نٿي ڪيانء، نڀاڳا، توهان ٽنهين ڀائرن کي اهڙيون ئي ڪنوارون ملنديون. باقي ڪو انسان پنهنجي نياڻي توهان کي ڏئي ان جي زندگي ته ڪونه برباد ڪندو. بيستي ڪا ڳالهه ڪانهي. مان سملا سمجهان هو رک. اڙي سڄو ملڪ گهمي نه ته مون جهڙو شهزادو ڪونه ملندس. ابا شهزادا تنهنجو تخت تاج ڪاٿي آ ته مان حور کي سينگاري اتي تو وٽ پاڻ وٺي اچان. ماسي او ماسي او. اڙي لڄي ٿو ٿئي. نه مان شرمائي ٿو. شرمائي ڪونه ٿو. سوچي ٿو پيو ته ڪاٿي ٻڏي مران. ماسي حول، اها هلڪي ڦلڪي بيعزتي اسان تي اثر ناهي ڪندي. هونء به نانو نورو چوندو آ، عزت اچڻي وڃڻي شيء آ، رڳو بيعزتي برقرار هجي. ها ابا، سٺو منشور هٿ ڪيو اٿو زندگيء گذارڻ جي لاء. هاڻي ڀلا رستو ڏيندين ته اسان وڃون. ها ماسي حول، توهان ٻڌايو ڪونه. ته مان ٻاگهل کي ڪڏهن توهان جي گهر موڪليان؟ پنڻ جي لاء؟ حور، مذاق به حد ئي ٿيندي آ. ڇا جي مذاق؟ هيڏي ٿي ٿئي اڃا نٿو سمجهين پيو ته اسان جو انڪار آ. انڪار ڇا ۾؟ مون ۾ ڪهڙي ڪمي آ سواء. غيرت جي ڌنڌين داتا. ها ماسي، سمجهاء حور کي. هن کي ڳالهه سمجهه ۾ اچي وئي آ. باقي رهيو توکي سمجهائڻو سو سمجهه. ڪا ڳالهه ڪانهي، ڪا ڳالهه ڪانهي. ماسي حمله، هي جوتي مان ان وڻ ۾ ٽنگيندس، جتي ٻين معززن جا جوتا ٽنگيل آهن. بيهه، اهڙي ڳالهه آ. اچي، هيء به وٺ. حورا، بابا، بابا، هڪ کان ٻه چڱا. ماسي حمله، هاڻي سن ڏئي جوتا وٺي وڃجو. او شمو، اسان جو چوپل ته واپس ڪري وڃن نڀاڳا. امان چوندس. لالو نه هاڻي ڪڍو ٿو ڀڄي. اڙي پٺو، لڳي ٿو لالو کي چئي تنهنجي بجلي ڪٽرائيندس. مولائي جمعدار پنهنجي پٽ کي چئي ۽ توکي ٿاڻي تي به ڳهلرائيندس. مون کي. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. مشڪرا موٽي آيا مشڪرا. موٽي آيا مشڪرا. امان، هي اسان جون چونپليون کڻي ڇو ويو؟ الائي ٿي سگهي ٿو سڀاڻي پاپو ڪري چانهه ۾ ٻوڙي کائين. او لالو، او لالو لائيٽ وارا، هي اسان جا جوتا ٿو کڻي وڃئي. هن جو ڏوهه ناهي، هن کي چئبو اٿئي هير، اصل ۾ وڏو بشني آهي پهرين نمبر جو. هي مسجد مان جمعي جمعي تي نمازين جا جوتا چورائيندو هو. اتي پابندي پيس، پادرا کاڌائين، هاڻي ٻيو ڪم ڪونه اٿس. جيڪي به ڳوٺ جون ڪراڙيون گذرن ٿيون نه، انهن جا ٿو چونپل کڻي. لالو، پڇڙي ڇڏ، تنهنجو ڪجهه نه وڃي. اڙي مون کي مسي مسي ته هيرو ٿيڻ جو موقعو مليو آهي. مان وڃان؟ نه في الحال بيهه ٿورو مان هنن کي پنهنجا چونپل واپس ڪيان. اچي. ٻيو به ڏي. ها ٻيو به ڏي. لالو نه هاڻي ڪڍو ٿو ڀڄي. مشڪرا مشڪرا موٽي آيا مشڪرا مشڪرا. نه ٿورو نه احسان ئي هليون ويون. موچڙا واپس ئي نه ڪيا ها. اگهاڙي پيرين منڊڪائينديون وڃن ها. سڌو سنئون نه ٿو چوان، ٻئي کي چوندس نه، هي سمجهي ويندو. اڙي پٺو! لڳي ٿو لالو کي چئي تنهنجي بجلي ڪٽرائيندس. مولائي جمعدار پنهنجي پٽ کي چئي ۽ توکي ٿاڻي تي به ڳهلرائيندس. مون کي؟ ها ها، سمجهه توکي ئي آهيان، ڇا ڪندين ڏانداري، هاڻي جي. حول جي گهر آس پاس ڏٺومانء نه، ڄنگهون مورڻ کان ڪٽي ۽ شهر ۾ پنائيندوسانء. وچ ۾ الائي ڇا چئي، سمجهه ۾ ته ڪونه آيو. پٺو، مان سڀ ڪجهه سمجهي ويو آهيان. مان پاڻهي ٿو هن کي منهن ڏيان. تون وڃ پنهنجو ڪم ڪر. هن کي شايد ناهي خبر ته مان آهيان منشي معتبر. ڇا تي ٿوري ڄاڙي هڻي مون سان سڌو ڳالهائڻ جي ڪا همت ڪونه ٿي ٿئي ڇا؟ عزت وارو تون ڪڏهن ٿيندين؟ حوال تنهنجي پڦي، مامي، ناني جي ڌيء آ ڇا جو ڪلاڪن جا ڪلاڪ وڃي ٿو اتي ويهين؟ پٽ، هاڻ ٻڌ منشي کان يارهين واري خبر. حول ڄرڪي جي جاء ۾ رهيل آهي. ۽ مان هن کان منشي جي حيثيت ۾ ڪرايو وٺڻ ويندو آهيان. اڙي جن پٽن کي نه نوڪرين تي ڪڏيندو نه، ڄرڪي صاحب کي چئي تنهنجي ٻنهين پٽن کي گهر جي گهٽين منجهه ٻهاري ڏياريندوسان. تون منهنجي پٽن کي ٻهاري ڏياريندين، مان اتي ڊيوٽي هڻائيندوسانء جٿي 10 رپيا بيک گهرندين ماڻهن کان خيرات گهرندين. وڙهن. وڙهي ڇڏ. تون هڻين نه ڌڪ اڳ ۾. منهنجي ڪري ٻه ڳوٺ جا معزز ماڻهو وڙهي پيا. ڀڄ پٺو الائي تو ڪهڙو ڏوهه ڪيو اٿئي. مري ويا لو. تون مري وئين منشي. ڌڪ هڻ ته ڏسين نه. پهريان تون ڌڪ هڻ ته ڏسانء مون کي. تون وڙهين نه. ڇڏيو ڇو ٿا وڙهو. ڇڏ هن. هن الوء کي اڄ مان انڌو ڪندس. اول تون ڇڏ، مان هن منشي کي مڪون هڻي هڻي موڳو ڪندس. پر جي توهان هڪ ٻئي جا هٿ نه ڇڏيا نه ته مان اهو چئي ويهنديسانو جيڪي هڪ پيء ماء جا ٻار هڪ ٻئي کي چوندا آهن. ڇا چوندا آهن؟ ادا هلي آ پاڻي پي صدا جي. پر مان کي ته ٻڌايو توهان پاڻ ۾ وڙهو ڇو ٿا؟ توتان هي ٻن پٽن جو پيء ٿو چئي. تو حول گهر ڇو ٿو وڃين؟ ۽ هڪڙي ڌيء جو پيء چئي ٿو ته حول جي گهر منهنجو وڃڻ جو حق آ. ڇا جو حق آ؟ او واڱڻ جي بونڊ، حق آهي. هڪڙو منٽ، هڪڙو منٽ، منهنجي ڪري پاڻ ۾ نه وڙهو، پر جي وڙهو ٿا پيا ته مون کي کڻي هيئن ٻه اڌ ڪيو. ڪارائي سان يا ڪهاڙي سان؟ گهرايو ڪهاڙي يا آري يا حول کي آري مشين تي کڻي ٿا هلو. هڪڙو منٽ، هڪڙو منٽ ماما. ماما؟ ماما؟ ماما نه، منهنجي چوڻ جو مطلب آ ته مان، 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 مان ٿي فيصلو ڪيان. ائين چئجان ٿي منهنجي پيرن هيٺان زمين نڪري وئي. مان توهان ٻنهين کان امتحان وٺندس، دن دن تاتا. آسان اردوء مان يا سماجي اڀياس مان يا رياضيء مان؟ بس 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 بس، مان توهان کان آچر واري ڏينهن امتحان وٺندس. توهان ٻئي اسان جي گهر اچجو. هل هاڻي هل. تون به هل، تون به هل. هل هل، وڙهي ٿو مڙس ڏس ڪانڀو خان. ڏٺئي ڇوري، چوندي آهيانء نه، حول جي هير ڪڍي چڱن ڀلن جا پير، هنن جهيڙيڪارن جا پير ڪڍي ڇڏيامانء. امان، هي ڪهڙا چڱا ڀلا آهن، مڙئي ائين ئي ته آهن ڇيڳرا ڇرمل. نه نه، ڇيڳرا ڪونهن، پر عقل جا انڌا آهن، جي عقل ذري هجين ها ته ڇو وڙهن ها. ڇو وڙهن ها.